इसमें जोड़ के करके बना दिए। नहीं चलिए लगा लेंगे, तरतीब से रख लेते हैं। कौन सा नहीं चढ़ाया? उसी में होगा सर। हाँ उसी में तरतीब से रखा हुआ है। بسم الله الرحمن الرحيم وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا. بسم الله الرحمن الرحيم وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا. عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابر من فضة وسقاهم ربهم شرابا आपको 34 में से देना है सदन। إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين في أموالهم حق معلوم